Azul Flaoun, salam alaikum, bonsoir. On est dégoûté par rapport au résultat. D'ailleurs, voilà le débrief سيوث الحاجة. Je pense une conformité de Sagi, de Sagi Tsinzara, mais Sagi conformité, c'est que la GSK ما ترجوت c'était un grand match. Ils vont dominer, ils vont faire des choses exceptionnelles. Et ben, vous نخدم لها. Mais c'était اش كيصرا الماتش كتعديش كذا. Voilà, c'est une équipe qui ne gère pas la pression des championnats. En Coupe d'Afrique, ça on gère un chouïa, mais en championnat, ils arrivent pas à gérer la pression. Mais le match qui bosse gagné, نضرب لي ستا ماتش بياج نهضر رد فلاس نسخند لي ستاتيستيك كما البرج تربح على اوكا ماتش مي كوميم البرج تخدم يذنا نول 0-0 الى لي اي دونك نضرب لي زيكيب تلعب انت دوني تنسنت كونتر لا جي اس كا دونك نضرب لي سيتي بوسيبل الظروف هاكين ابري يظل لي نخمد لا فيديو دافون ماتش داكي ويدي تتبع داكي ديال لاشين نخمد اون فيديو دافون ماتش نهضر دا في لا كومبوزيسيون ديكيب بروبابل نا لا كومبوزيسيون ديكيب برينسيبالمون توالي غنكيني بيرسونيلمون ايكلا غنبداو يساكيني بور غانيي بور رامني نوي 3 بوين نضرب دي شامبيونات حرس ونضرب لي كونكورون كو سو سي ار بي كو سو مولوديه السطيف ساعنتوك دي ماتش وخلال لي زيكيب ينضرب لا دربحنت السطيف مولوديه نضرب لا تربح سير بن زرب لا تربح سطيف نزرب لا ديال الماتش دونك سيتي فوالا سيتي لوكازيون تقرب اكثر في لي بريمير بلاص وتلصق لا دوزيام لا تروازيام بلاص تلصق يسنت دونك نظرت في لا كومبوزيسيون ديكيب ناد بلي الماتش غيني جو فوا با لوتيليتي لا روتاسيون اتيلي بالك ابري الماتش نصفاقس على باسكو هضرنا دوكا في صفاقس انا ربح صفاق هذا ريده في الماتش كي بوساكي كونتر البورج صفاقس ما دي وضل نهضر في اللاس ما دوض النهده نهضر في اللاس بيد الماتش كيني لو بلوز امبورطون مو تربح هضر الماتش كي وتربح هضر الماتش دي سدون ام كتبغى تصوض صفاقس افيك ان مونطال باش تربح هاد ليكيب صفاقس هكذا سين كان كايكي بانو دونك نزرا باللي نهضرت نناد باللي لا ديفونس نورمالمون تقيمه كاين يلاق سكروم بن شريفه il a قادي يلعب et on attendait une chatte sur le côté gauche sur le côté droit و ذيث لماس بن عبدي لا كود بن شعيره ارزاث انواع ارزاث سرس وين تبغيض مي كوميم ثلا كايني بيرسونيلمون سرس بولحيه لا كود بن زايح بولحيه بون يدار كود لا كومبوزيسيون ديكيب اي بان لافاني يا لا كونفيرونس دو براسنين سعدان ثانكاروز يهضرد لافون ماتشينس يهضرد يانونسي بلي يفك لا شونس يخير لي جوار بلي ا دو بروفي ام كونسيون دونك لا كومبوزيسيون ديكيب ميدالين كي بيرسونيلمون ميسلا لي ديكلاراسيون كاين ويسوهي مالا تيزي بواليون ديفونس ولاش بن عبدي ولاش بن شريفه ولاش بن شعيره ولاش بن سايح ولاش نشات سيتي سوربرونون مي ما نولي Tizi Bouali, le retour Mebarki sur l'autre côté, Chéri sur le côté gauche, Hamroun Rzat, le côté Toubal, L'Orfi, Oqassi Raïh. Tamzouarouth, c'est la Tamzouarouth Adnini ou les joueurs qui sont c'est à la mi-temps, 4 changements à la mi-temps. Donc voilà, l'erreur n'est خدمت سداين صروحوا une mi-temps. صروحوا une mi-temps. La première mi-temps تغرض على les vestiaires خسر 1-0 خدمت 4 changements. Les 4 changements normalement تفضوا ديسن les 4 changements لا ديكشمني deuxième mi-temps. العرفة ديكشمي deuxième mi-temps. تيزي بولا ديكشمي دقيقتين ولا ميخشمد ديجا ديكشمي دقيقتين ولا. الطوبال ديكشمي بالدوزيام mi-temps ما انا كاينه سلافه الطوبال وسلعب غير حمرون. Hamron, ça fait plus de 5 mois depuis le début de saison, il n'est pas à niveau. Mais il est toujours il est là. Il va prouver quoi, Hamron? Il va nous prouver quoi? Il va nous prouver que les duels à niveau ne sont pas niveau c'est pas pour le casser, mais la réalité qu'on a tellement en face. Quand
un joueur il passe à côté, dans l'équipe elle passe à côté, تسدني voilà ضايقني. Donc حمرون je vois pas استرنوس فيك لا شونس حمرون باش غادي بروفي بلي السينانا انا باش غادي بروفي بلي لو نيفو نيس il est très faible. Voilà, ça me saoule. Donc le fait que tu souffres les joueurs qui, et je pense que les joueurs qui n'y font, tizi boali, leur fait que qu'on a souvent défendu ou mazalen se défendu, nous avons sa qualité, mais il خسر une nouvelle fois, il خسر des classements de la hiérarchie les joueurs ils viennent ils postent dans un إلى بوعليا, dans un إلى بن شعيرة, voilà il خسر il postent donc tu vois du le quatrième dans le cinquième choix parce que c'est une chance. Après Lavani il veut booster le millionnaire, il veut booster l'équipe il veut la booster. Donc يحواج لي جوار ماشي 5 ماشي 6 ساعه ماشي 5 ماشي 6 انا 11 12 ساعه الناس يلعب كاين يسعى بلوس دو 25 جوار دونك الا قاد لافنوك. Après مو لعبنا هذا كيس كثني يلعب كوب دو لا ليغ بانو كوب دو لا ليغ va mettre l'équipe تيبينس on est sûr بلي va mettre l'équipe تيبينس. مي دونك يقاتني يلعب ذاك ابري لي جوار كي سي باس ا كوتي نغلا في لونترينور ابري نغلا في لونتر دونك تولا لا ريسبونسابيلتي ليشيك من زمان ليشيك البوين بوزيتيف يقال الماتش كيني سي وتخسر دار كومام تصوض ثيغاليزيات غراس بن سايح كومام لو ميك ميم سي باس ا كوتي مي بن سايح سي لان دار سول زاتاكون لا جات كي تماركين لي بوت بولحيس ماركالا حمرون به تماركا ها الطوبالي تماركي مي سوفرونتي لا ميطون. دونك اش هادنيني باش هادنيني ونرجعلني لي ماتش اكو لي زيكيب كي توجو نزرب لي تاعر نزرب لي سي ديفيسيل اي السيناريو الماتش يدينا انا كي السيناريو الماتش فون كاسي دان بوت كان كي فون كاسي دان بوت اباريت ليكيب البورد دغات الشمس كثر ديال لافيس دونك كتعنا تغلق ولا لا دوزيام ميطون طري ديفونسيف ليكيب البورد اي على فان صوضت ايغاليزيا دونك كيلك بارت لا الحاجه ثاني شاد دان بوين مي لي با سوفيزون او كي تعاون كشي او لي تعاون البورد دونك فوالا صراحه دو بوين انكزمر غاديني بلي لو تيتر ان شامبيونا ميم سي مازال خير لي ماتش مي تضريا البروبليم دو روتاسيون ليرور لو روتاسيون كاينين نخميت كونتر مقرا نعاوديت كونتر البورد اي نيرسي دين كينوز مير غالا دوغ الغفاولي و جو بونس كو ايني دنيا الحاجه هي الي ديفوندابل جوسكا لا فان والساعه مليح المعنى وذا الصح ماشي ديال الكذب بلي ما تبغى تاوض شامبيونا وماشي دين كيسيدينا سي تو لي زونطرينور لي زونسيان جوار لي زيكسبير فرنسا الالمان الطليان ما بغا تربح الشامبيونا ما غاتلعب في الشامبيونا الا قا تربح لي زيكيب تيمش طاح الا قا تربح الا ما تعرض ليكستيريور كونتر لي ديرنيي داو 3 بوين الا ما تعرض ليكستيريور كونتر اون ايكيب كلاسي 14 الا قا داو 3 بوين tu dois racheter 3 points. Mais Manuel Nsoroh, نخمني الكونتر بارادو سي با بتيت ايكيب ماشي بتيت ايكيب زعما البالمارس بتيت ايكيب زعما الكلاسمون مال كلاسي نصروح لي بوين كونتر سي اس سي معليش زعما دني سي اس سي كوميم لا في دي بروبليم مي سي ار بي مي خير لي زيكيب دونك مي تروح هاد لي زيكيب تروح هاد لي بوين كونتر البورج كي ديرني ونربح راه اوكا ماتش اسكو ساكي وتخدم يدك النول الي روتور صافي كوميم طري مال وتولي غانا مش بون اباري ايفيدامون شامبيون مقروز مي غاد دينا ثروز تا ولعبنا فلاس ما اللي دانيير مينوت تايغيني فان مي يفو كوريجي شغل لو كوريجي باسكو فوالا سي نكون صغير على حالي من لاجي اسكو تربح هذا مي بون تاناليزي اوبجيكتيفمون لا سيتوياسيون. Et c'est tout des gars les top les flops dans le match les flops c'est les 4 joueurs qui font le flop c'est Lavani bon le flop c'est tout ماشي سوا Lavani ماشي سوا les joueurs parce que ما Lavani يخدم la rotation يخدم contre le bord contre باس في الحا ندوي لا قد يخدم لا روتاسيون كاين الماتش كايني ولا غير لي تيليتي لا روتاسيون لي جوار بوين 6 جور دو روبو دونك اثني دون فورم اباريز مرات تخدم لا روتاسيون سور 1 2 3 جوار tu changes Oxel Mas tu changes les deux latéraux
et tu changes le numéro 10, voilà, فرص تربح ضرا. Le top c'est Ben Saïah et bien sûr la rentrée Karoum, parce que Karoum il est un titulaire indiscutable. Karoum, ouais, Karoum يخدم على les efforts, un joueur de 19 ans, c'est un titulaire. تيجي بالك ودي s'entraîner chaque jour يلعب titulaire. Si c'est ça me connaissez Karoum, impossible. ومازال مشطوح. Je vois pas l'utilité que يلعب تيجي بالك ممكن كروم. Tu gardes la au moins garder la défense كانت là. كروم سويد اتعب تسلم. Voilà. لا جياس كما ترجع تخمن كرو ماتش وتخدم عليها مو ترجع تخمن كرو ماتش ديال العجب. فوالا نكون ديني قيمة ديالي هنا تاع صحوركم. واه نعكز براد هنين ميغاز كادن والدنا ولا في لي زيماج وانا اناليزي البوتون كيسي لا جياس كان اناليزي كل في لي ديكلاراسيون لافاني فوالا تو سكي سباس اي ادنو على فين نهضر على دي شامبيون اي لي كونسيكونس او كلاسمون كون دينا قيمة ديال هنا تثارت لا كيما تصبوني الله الشان ثاني مرثنون سي سا سي با غراف صحيتو.